پس چونیں آواز کشاں؟ اے مرگے آواز ہے۔ ہرچ نیمگا کہ چم کپاں ہشکیں ریکیں ادا۔ ریک ءِ سرا جوڑ بوتگیں کوہاں۔ ما ہمیشی اتکگیں بیدیا، چنا بیدیا ما ریکا روگاں پکنک کا۔ اچانک کہ در اتکاں پمشکا راہ ما ویڈیو جوڑ نہ کتاں، بلے ما پکنک کا روگاں پمشکا ریکا مرچی پکنک کا روگاں۔ درساں ساری ما اتکگاں ماہی زرت، ماہی آں ادا دیگاں کپ کنگے واسطہ۔ ماہیانی کچل ءِ دور کنگ ءَ ایشی ما ادا اتکگاں۔ شش دانگ ما ایوڑے ماہی زرتہ، بلوچی ءَ ماہی ءَ روشن کونکو۔ کیا نام ہے آپ کا؟ ابراہیم خلیل۔ ابراہیم خلیل؟ بنگلہ دیش سے ہو؟ بنگلہ دیش۔ ہاں، بنگلہ دیش ءَ بھائی نندوکیں ابراہیم خلیل، ایشی ما اتکگاں ماہی ءَ ایشی ءَ صاف کنگا۔ ماشاءاللہ ماہی صاف کنگا بلد ہے، بری چکے اگر گیپت آ رندا چاریں۔ ما شش دانگ ایوڑے ماہی زرتہ۔ کچل ایشی ءَ جتگاں، انوں اے پہ صاف کنگا انت۔ ما ہمیشہ انوں ایشی ءَ ماہیاں زورگا ایں کہ مسالہ ایشی ءَ باز قسم ءَ مکس کتا و جنگا انت۔ اے چنا ایشی کہ زر گراں مسالہ چیز، واد مسالہ چیز مکس کنا، کسے پچگ لوٹی تے پچائیننت بیا اودا۔ ما چنا ہمیشہ ساعت 8:30 ادا سر بوتگ اتیں۔ یک گاڑی ایشی آ اودا پسے تا انوں تہاریں درا نبی، صبح سر شمار پیش دارن نے۔ باقی پارٹی ایشی ادا نشتہ جاگہ کتا۔ و ادا ما ہمیشہ باربیکیو کنگے واسطہ آسا روک کنگا۔ ایشی مرچی میں کوک واجہ اعجاز بر، تو مرچی چے اڈ کنے مار وارینے؟ ہاں، منت وار واجہ، مرچی ما ارادہ کتا کہ شمارا ہستیں شہری پش ادا باربیکیو کنا وارینا۔ تو کہ ایشاں چو آستہ آستہ گوات کنگا ئے، وتے گو شپا روک نہ ما اشکر۔ چوناہا چو شک ہے، تئی استے کیمرہ نیمگا منی دیانا۔ ہاں۔ ہمیشکا مستی شیر جل جل گوات کنگ۔ چونا ایشی آسے روک کنگے کار تیوگا واجہ زکریا کنگا یا اعجاز اشکا دیما نشتگا کسانی پلیٹے گونتے۔ اے زکریا، اے ورنا۔ عمران بلوچ۔ کے؟ عمران۔ عمران۔ اولا دوراندا نام گوشتے من چنا بیگال بوتاں۔ اوشیں بالاچ۔ بالاچ چون وشیں جاگہ؟ برابر۔ تو پیسرا اتکے ریکا؟ انا۔ اعجاز اشیں وتی ماہی ءَ بھئی پچگ بندات کو۔ نو تو کجا پکنک اتکگے؟ ارے مال بیدیا۔ بیدیا پکنک اتکگے۔ اے ہما نو ایں گندے گوستگیں جبل شمس ءَ پیش داشتگا، پسانی ناماں گوشگا، ولے نام نزانتا۔ تو پسانی نام زانتا؟ ہاں، انا۔ پس کجام آں؟ ہاں۔ جبل۔ پس چونے آواز کشاں؟ اے مرگے آواز ہے۔ پارٹی آں نشتہ شام کنگے، ما ہو شام کت۔ یکے آں شتہ تمبو جتا کم تاریں۔ ریک اصلا سرد سردیں ہو۔ پارٹی چنا اود نشتہ قصہ جنوکائی ہیں۔ کیمرہ تہا، ادا تہاریں کیمرہ گپت کت نہ کن، چنا ما ہو شوقیں بیائے رہیں قصہ بریں گوش داریں اود پارٹی ہے۔ کئی جناں سنگ جاں؟ ملائکہ۔ ملائکہ تاں۔ یہ ملائکہ تاں سنگ جن گئے تھی؟ یہ ملائکہ جناں سنگ جن۔ ان سائنس چو نہ گوشی۔ ہاں۔ نہ گوشی، قرآن منا قرآن چو گوشی؟ ہاں۔ یک سال من ہوش کا میں یک استاد ہے، میں علوم ہے استاد گو۔ ہاں۔ چہ مارا پورا بتفصیل وانی تو بلے من ہوش نہ کن۔ ہاں۔ گوشی کہ یہ نیزہ کی چی ہمیں یعنی جستے یہ چی بھی یہ پورے ہی استار نہیں۔ او یہ کسانوکیں چیزاں۔ منی خیال یعنی ہمیں استار آ چہ پتک بھی گوشی نا۔ قرآن توکا ایر۔ من پتہ بھی ہمیں قصہ آؤ نا۔ یہ وہ خیر آ، دگہ آؤ تو بلے دگہ قصہ آورتی نا۔ ہاں۔ گپ یہ بتلی گوشتی نا۔ ہاں۔ دائما۔ ہاں۔ شی ہزار دانا حیران نا، اے راشی ناکو ابراہیم اللہ رحمہ نے گوشتے۔ ہاں، اللہ جنت نصیب۔ من خلام ہے گوشتے۔ شی ہزار دانا حیران ہیں کہ نادانا چہ تو روزی رسانیت۔ ہاں۔ پارٹی ءَ زیادہ قصہ نہ جت، درساں گوشت ما وابیناں، پارٹی وپسکائی بوت، ما و وپسیں، ماہ ءَ چاریں شوقیں۔ 5:30 ءِ ٹیم بیں اشیں، چم منی پچ بوتگاں، باقی درس واباں، کمو چارگاں موسم و سردیں۔ گاڑی ایشیں زیمیں، یک گاڑی ایشیں ادا بس ات۔ پٹی ایشیں ادا ما چنا جاگہ کتگ، یکے آئی اودو وپتہ، یکے ایشیں تمبوے لہتیاں۔ اے تیوگیں نیمگ ءَ ایشیں چم کپاں اشکیں ریکاں، مطلب ریکے ہما کوہ ءِ حساب ءَ جوڑ بوتگ۔ انوں سردیں۔ ما ہمیشیں روچ درآیگ ءِ چنا وداراں۔ روچ درآیگ ءَ پیسر بلے آزمان زرد زردیں و شوک بی۔ ہرچ نیمگ ءَ کہ چم کپاں اشکیں ریکیں ادا۔ اے ریک ءِ سرا جوڑ بوتگیں کوہاں۔ ما ہمیشی سوبی 5:30 ءِ ٹیم پاد اتکاں، تا ودار کو روچ ءِ درآیگ ءِ، روچ ایشیں در اتکا، شما پشتا دیست کت کن ئے۔ روچ ادا 6:10 ءِ جندا در کپت۔ تیوگیں نیمگا پدا ریکیں، ریکا شما دیست کت کن ئے۔ چنا ایشیں کہ تقریباً کم و اگاں ما ساعتے ادا انگتاں بجلیں، بوت کن روچ ادا کم و موسم گرمتر بہ بی۔ چیا کہ شپا سرد بوتہ ٹیٹ۔ اے واجہ اعجاز ایں کہ نوکی ہمیشیں وتی تمبو ءَ چہ در اتکگا۔ تو حالا بدے چون بوتہ تئی شپ؟ شپ واجہ وش بوتہ۔ شپ وش بوتہ، ہاں؟ شپ وش بوتہ، کمو سرد بوتہ، بلے ما ہستیں چو وتا ٹائم۔ نوں ایشاں وپتا فی الحال پاد کیت بروتی شیطانیاں بندات کن۔ مردم ہمیشہ آستہ آستہ پادانا۔ اے دا گاڑی ءِ کشگ ءِ کوشش کنگ ءَ، بلے گاڑی پسے تا سک اصل۔ اعجاز اشیں چمان وتی ششت و بالاچ و چہ تمبو ءَ چہ در کپت۔ بالاچ چون بوتہ تئی شپ؟ سک وش۔ نوں ہم بھئی پاد اتکا۔ نوں شپ چون بوتہ؟ وش بوتہ۔ سر سرد کتا نا؟ ہاں؟ سرد بوتہ شپا؟ ہاں۔ پس تئی گاڑی کوشش کنگا پارٹی۔ آ گاڑی ءَ در کنگ ءِ چکر ءَ اے گاڑی ءَ وش فی الحال پس ات۔ ریاض، چون گوستی شپ؟ شپ یار وش ءَ، سرد ءَ۔ صبح سر نمبی ءَ کمو ویڑ دار۔ نمب نہ بوتا، سرد بلے بوتا۔ صبح نود یار سپرچہ وش نہ باں۔ ادا بلے نودو نہ بو، نمبو نہ بو۔ کمو نمبو صبح سر سرد ءَ۔ بلے وش بوتا۔ او صبح نود یار سپرچہ وش نہ باں، کہ اچ ما باج نہ برتگ درد واری ءَ۔ واہ، واہ، واہ۔ نوں کمو ایکٹیو بوت۔ ہمائیں دوشی من گوشتہ کہ ریک سر لیب کناں، نوشی بیا رواں۔ اے چار گلاٹا، اے پنچ گلاٹا۔ ہرچی آو برے تو چکیا گلاٹی وارت کنے۔ اگہ چیرا دیں، پر کسانیں چی پشتا بیان کنے نا۔ گاڑی یکے پسے تگا، دومی ہاتھ کشے کوشش کو آو پسے، بلے دوشی کہ ہمے گاڑی پسے تگا، ما اے کشے تو نوں ہمے کہ دومی آ گاڑی چنا شپا پسے تگا، اے آتک آئی کشگے واسطہ، ایشی کی جند پسے، آئی ار ما در کنائینت۔ نوں اے پسے تا۔ آو۔ گاڑی ایشیں در کپتا۔ ایشیں چاہ تیار کتا اجازہ ہو۔ ایلوی پر کتگے ایکان پچگے واسطہ۔ ہاں، چے گوشگا ئے تو؟ گلاٹی پر جنا۔ گلاٹی جنے؟ ناشتہ چے وارین گموڑے؟ شمار ما سے مرچی ایک وارین۔ ایشی ءَ را بر ریک ءِ سر انچو وش بوگا ایں، ہما ایں بار بار گوشی بریں، بریں، اے دومی رند انت پدا اتکگاں ریک ءِ سر لیباں۔ چنا گونڈواناں اے وڑیں جاگہ سک وش باں۔ ہچ چیزا بے ہیال نہ باں۔ دوشی ایشی ءَ منا گوشتگ کہ لیب کناں باندا ریک ءِ سرا، من گوشت شر ایں۔ نوں ہمائیں سوبین ایں، دومی رند انت گوشگا ایں کہ بریں بریں۔ پدا اتکگیں لیبا ایں، بلے دل ءَ وش کن۔ گلاٹی۔ وشیں؟ گلاٹی بکن۔ وش۔ ہمدا چہ یک، دو، سے۔ پدا لکھو، کیسا لکھو۔ بندی نہ کنے، من سکپا۔ وشیں نا؟ بیا نوں بس انت، بیا، بیا، بس انت۔ اعجاز جستاں کہ منی پتکگیں ایک چون ایں؟ بیکاری۔ ایک اشیں چو موشے رنگا ایں۔ چو موشے واقعی رنگا ایں۔ منتوار۔ ہاں اعجاز۔ بیا پارٹی آؤ، ایک، ایک نہیں، موش ہے پورا۔ آؤ، بجن جمپا نو آکری ہوتی، دل ہے آؤ، گتاں کش ہوتی۔ نو بس ہیں ترا؟ گیشتر انگا لوٹے بس نہیں؟ پارٹی اشیں پیکنگ ہوتی، تیوگیں سامان و چیزاں پتاگاں یو۔ چیا کہ ما ہمیشیں ناشتہ کت، نوں سامان پارٹی پتاگاں، ایشی ءَ چہ پد درکائیں رویں۔ واجہ ایری چون بوت پکنک؟ پکنک باز وش، شمئے ہمراہی ءَ گوں باز جوان، باز مارا مزہ آت، بلے کمکے سردی ءَ مارا سرینت، سردا۔ وش ات، نوں ما کجا رویں؟ ما رویں الف لیلہ و لیلہ۔ ادا چے استے؟ ادا استیں یک ہوٹلے۔ او۔ او ادا استیں لہتیں حیوانات۔ او۔ تو آہانا بلوچ شن گور۔ عربی شن تی مہا۔ نوں تو مالا گاڑی تا اتکے نشتگے، دم برتا ترا؟ سکا دم بو۔ پکنک ادا وش ات، سکا اصلا وش ات۔ کمو سرد ات، بلے صبح سرا اے روچے دراگ ءَ، چارگ ءَ یک وتی یک لذتے ات۔ نوں ما ہمیشیں ادا چہ درکپگ ءَ پارٹی ورائیں، بریں دیما کہ ہر چیز درا بوت شمارا پیش داریں۔ چونا ریکا اگہ کسے آگ لوٹی، ریکے وشتریں ٹیم، روچے برکت بوگ و روچے دراگ ءِ ٹیم۔ آؤ، تو ویڈیو کنگ ءَ ئے؟ آؤ، آؤ کامریڈ۔ جی، جی، بگوش۔ چون گوست پکنک؟ پکنک وش، ایڈونچری۔ آؤ۔ کم وشی ہوا، کم سکی ہوا۔ چی ہستے کمو؟ وہ سکی ہوا۔ سکی چی اتاں؟ مطلب شنگ کہ کدی کدی تو ایکسپٹ نہ کنے، زیادہ سردی بھی، آؤ۔ ریکا گاڑی پسی۔ آؤ۔ روبا ترس بھی۔ دیمے اولا کہ گور گوشگا اتاں، ہاں۔ کمو دور رہے دا چہ زانگ بوگا نہیں۔ ما ریکا ہمیشیں کمو دیما اتکیں، دا جاگہ است انت، گوشنت ہوٹلے، مطلب ریزورٹ مزنیں، شروشاں الف لیلہ، لیلہ۔ اے ہمیں ریزورٹ ایریا ہیں۔ اے ہمیں ریزورٹ ایریا ہیں۔ چونا پیسرا اوشی کوویڈ وجہ چہ اشتگے، کوویڈ وجہ توکا روگ و نیلی۔ بلے اے ہمے ایریا انت، اے ہمے ریزورٹ ءِ جند ءَ۔ اے ہمے گاڑی ءَ ادا ایریں، اصلا ہما کوہنیں اے کہ شروع شروع ءَ اے ریزورٹ ادا جوڑ بوتا۔ ہما ٹائم بیگ انت تقریباً۔ آ دیما ریزورٹ ہیں۔ اے گاڑی نوں کوہنیں اشیں ادا ایر ہیں۔ اے سیاہیں گاڑی ءَ دومی رندے روگا ہیں۔ اے پدا اشیں پس ایت۔ شت برزا بھی پس ایت۔ اے کسانیں ابا، اے اولا بھی شتگا، نوں بھی شت، نوں اے دوئیں بریں چون کناں۔ اے دوئیں نوں سر بوتاں۔ اے سیاہین ءِ بارے 5 میٹر آئی ءَ چونکاں۔ اے 5 میٹر آئی ءَ ہو تا آخری ءَ ایشی پس ات۔ اے ہمیشہ اتکگاں ادا ریک ءِ سر لکپگ ءِ کوشش کنگا۔ چنا وش ہر کسی وتی ایکٹیویٹیز۔ ما ہمیشہ واتر چنا روگا ایں مسقط ءِ نیمگا، جاگہ ءَ سبارگے کنیں بلے۔ چون ات پکنک؟ تو چے کمنٹ دئے؟ پکنک باز وش ات، فینٹسٹک۔ ہاں۔ باز خاص کر شپ ءِ وپسگ ءَ اودا باز ما انجوائے کو، سرد وش ءَ، او ریکانی سر ءَ وپسگ بھی یک دگہ یک مزہ ءَ۔ ہاں۔ شریں۔ و ما لوٹیں دائما یعنی اے وڑیں مئے ٹرپ باید کہ بہ بنت۔ او ذہن کم مردم پرش بی۔ او ذہن شمے پرش بی۔ لک منت کہ شما مارا برت جاگہ پیش داشت۔ شما کل وش بات ئے، سلامت بات ئے۔ سلامت بات ئے۔ شمے ہم باز منت واریں ما کہ شما مئے ہمراہ داری کو، مئے گوما حال کے۔ ما ایشیں مسقط ءَ سر بوتیں او سبارگے نوں کنگا ایں۔ شمئے کلانی منت کہ شما ویڈیو چارت۔ اگاں کسے ءَ چینل سبسکرائب نہ کتا و دیمے ویڈیو چارگ لوٹی، گڑا چینل ءَ سبسکرائب بکنے۔ شما کل وش بات ئے، سلامت بات ئے، شریں انسان بات ئے، ہدائے میار ئے۔